ویژنری گروپ ءِ چیئرمین احمد اقبال بلوچ ءَ گوں ایران ءِ قونصل جنرل حسن نورین ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ وش نیوز ءِ سی ای او اویس اقبال بلوچ، ویژنری گروپ ءِ گروپ ڈائریکٹر میر ابوبکر احمد ءُ زباد انور ہم ساڑی بیتگاں۔ گند ءُ نند ءَ دوئیں ملکانی راجدپتر، دود ربیدگ، لیب ءُ گوازی، رسانکدر ءُ ایدگہ پڑانی بابت ءَ گپ تران بیتگ۔ گوادر جمخانہ ءَ جوڑ بیوکیں کرکٹ اسٹیڈیم ءِ بابت ءَ ہم گپ بیتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ، بلوچستان ءَ 210 ارب کلدار ءِ فنڈز ہرچ کنگ بیگ ءَ اَنت۔ بنجاہی سرکار ءِ کمک ءَ بلوچستان ءَ مزن دگ ءُ کچھی کینال ءِ منصوبہ سرجم کتگ۔ اگاں بنجاہی سرکار ءَ کمک مہ کتیں گڑا اے دگ داں 10 سال ءَ سرجم نہ بیتگ ات۔ منصوبہ بندی ءُ دیمروی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ، مئے سیاست گوں بلوچستان ءِ دیمروی ءَ بندوک ایں، ما بلوچستان ءِ مہلوک ءَ کوراسی ءَ چہ کشگ ءُ رژنائی ءَ آرگ لوٹیں۔ سال 2013 ءَ ما وہدے بلوچستان ءَ اتکگاں، مردماں گوشتگ مئے دگ محفوظ نیاں، مئے بیپار محفوظ نہ ایں۔ بلے سال 2018 ءَ بلوچستان ءَ ایمنی آرگ بیتگ۔ مستونگ ءَ بی این پی ءِ چیردستی ءَ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بیتگ۔ روانک ہم کشگ بیتگ۔ روانک جتائیں راہاں چہ پند جنان ءَ پریس کلب ءِ دیما مچی ءِ دروشم بدل بوتگ۔ زہرشانی جتائیں سیاسی پارٹی راہشوناں ہوار زالبول ءُ چکانی مزنیں کچ ءَ بہر زرتگ۔ سوراب ءِ پدمنتگیں دمگ کلی علم خان زئی ءِ گورنمنٹ بوائز پرائمری اسکول گوستگیں بازیں سالاں چہ بند ایں۔ اسکول ءِ بندش ءِ سبب ءَ چکانی وانگ ءُ زانگ اثرمند ایں۔ صحبت پور ءِ کوچگی دمگ ءَ کسانیں چک لاکھڑا نامی نادراہی ءَ گور جتگ۔ نیزگاریں مردم پریشان ءُ تکانسر ایں۔ صحبت پور ءِ جان سلامتی محکمہ چرے نادراہی ءَ چہ بے خبر ایں۔ اسپتالاں نادراہانی واستہ ہچ وڑیں علاج نیست۔ کوئٹہ ءِ ہزار گنجی ءِ دمگ مری کیمپ ءِ نزیک ءَ تراک بیتگ۔ تراک ءِ آسر ءَ یک کسان سالیں چکے ٹپی بیتگ۔ پولیس ءِ ردا تراک لینڈ مائن ءَ بیتگ۔ ایشی گیشیں پٹ ءُ پول برجاہ اِنت۔ اتحاد اہل سنت بلوچستان ءِ نیمگ ءَ فلسطینی مہلوک ءِ حق ءَ زہرشانی درشان کنگ بیتگ۔ زہرشانی مہلوک ءِ مزنیں کچ ءَ بہر زرتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، فلسطین ءِ مہلوک ءَ گوں زوراکی کنگ بیگ ءَ اِنت۔ فلسطین ءِ بے گناہیں مردم کشگ بیگ ءَ اَنت، بلے دنیا بے توار اِنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، وام ءَ چہ ہٹے گڑا ریونیو جنریٹ بیت کنت، ایف بی آر ءِ ڈیجیٹلائزیشن ءِ سفر بندات بیتگ، ما فیصلہ کتگ، ایف بی آر ءِ درستیں آپریشن ڈیجیٹل کنگ باں۔ ایف بی آر ڈیجیٹلائزیشن ءِ سفر دراج اِنت، ٹیکس گرگ ءِ عمل ءَ گوستگیں سال ءِ مقابلہ ءَ 27 درسد گیشی بیتگ۔ اے جہد ستا کرزی۔ قومی اسمبلی اپوزیشن لیڈر عمر ایوب ءَ گوشتگ، الیکشن کمیشن ءَ ہوار ہاسیں اگدہ ءِ تعیناتی ءِ واستہ اپوزیشن لیڈر ءِ کرد ہاس اِنت۔ اپوزیشن لیڈر ءُ ارکان 3 ماہ ءَ چہ گند ءُ نند ءِ کوشست کنگ ءَ اَنت۔ آمید گس ءِ سے باسکی بینچ ءِ حکم ءِ سرا بانی پی ٹی I ءَ چہ گند ءُ نند ءِ اجازت رستگ۔ وزیر مملکت طلال چوہدری ءَ گوشتگ، 40 سال افغانی براتانی وش اتک کتگ، درملکیانی وطن واتری ءِ تاریخ ءَ توسیع نہ بیت۔ آئی ءَ گوشتگ، افغان حکومت ءَ گوں وزارت خارجہ رابطہ ءِ تہا اِنت۔ سپریم کورٹ آف پاکستان ءِ آئینی بنچ ءَ سویلینز ءِ فوجی آمید گس ٹرائل ءِ فیصلہ ءِ ہلاپ انٹرا کورٹ اپیلانی سرا سماعت ءِ نیام ءَ ریمارکس داتگ کہ آرمی ایکٹ ءَ اگاں سویلینز آرگ بیت گڑا ایشی ءِ تہا جتا نبشتہ کنگ بیت۔ جسٹس امین الدین ءِ سروکی ءَ سپریم کورٹ ءِ ہپت باسکی آئینی بینچ ءَ اے کیس گوش داشتگ۔ چیئرمین پاکستان فلور ملز ایسوسی ایشن عاصم رضا ءِ گوشگ اِنت، گندم ءِ نہاد یک من 3400 چہ کم بیان ءَ 2600 ءِ نزیک اتکگ۔ عاصم رضا ءَ میڈیا ءَ چہ تران کنان ءَ گوشتگ، گندم ءِ نہاد ءَ کمی آہگ ءَ پد زوت آرت ءِ تیل ءِ نہاد 200 کلدار ءِ کمی کنگ بیت۔ آئی ءَ گوشتگ کہ 20 سیر آرت ءِ پیلک 1700 ءَ چہ کم بیان ءَ 1500 کلدار ءَ بہا بیگ بیت۔ سر وزیر سندھ مراد علی شاہ ءَ ٹریفک حکام ءَ ہدایت داتگ ءُ گوشتگ کہ نابالغ ڈرائیوراں ہچ وڑ دگانی سرا آہگ ءَ مئیل اِنت، اوور اسپیڈنگ کنوکانی ہلاپ کاروائی کنگ بہ بیت۔ پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ I S P R ءِ جارانک ءِ ردا سیکیورٹی فورسز ءُ قانون نافذ کنوکیں ادارہ خوارج ءِ ہلاپ سوات ءَ ہمگرنچی آپریشن کتگ۔ I S P R ءِ ردا سوات آپریشن خوارج ءِ ہستی چیریں ہال ءِ ردا بوتگ۔ اے نیام ءَ چار خوارج ہلاک کنگ بیتگ۔ کراچی جناح اسپتال ءَ ڈاکٹرانی مبینہ غفلت ءَ چہ نادراہے بیران بیتگ۔ بنشون ءِ ردا تیماردار ءُ ڈاکٹرانی نیام ءَ جنگ چوپ ءَ نادراہ بیران بیتگ۔ کہول ءِ ردا نادراہ 17 سالیں نثار علی ساہ ءِ نادراہ بیتگ۔ آئی سی یو ءَ بیڈ دیگ ءَ ابید نادراہ داخل کنگ نہ بیتگ۔ کوئٹہ ءِ سریاب روڈ ءِ بلوچستان پل ءِ جہلگ ءَ نالیانی ڈھکن نہ بوگ ءِ سبب ءَ گٹر ءِ آپ دگانی سرا تالان ءَ، چرشی ءَ ٹریفک ءِ روانی اثرمند بیتگ۔ شہریاں لوٹ کتگ کہ نکاسی آپ زوت گہتر کنگ بہ بیت دانکہ ٹریفک ءِ نظام بحال بہ بیت۔ بنجاہی وزیر داخلہ محسن نقوی ءَ پاک گلف تعاون کونسل اینٹی نارکوٹکس کانفرنس ءِ وفود ءِ سربراہاں گوں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ متحدہ عرب امارات ءِ محکمہ اینٹی نارکوٹکس ءِ ڈی جی بریگیڈیئر ءَ ہوار اے دگہ سروک ہم ہوار بیتگاں، چوشکہ اومان پولیس ءِ ڈی جی نارکوٹکس بریگیڈیئر محمد صالح علی ءُ بحرین ءِ ڈائریکٹر اینٹی نارکوٹکس محمد خالد ہم ڈل ءِ بہر بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ جرنلسٹ پروٹیکشن ایکٹ ءِ ردا احوالکارانی تحفظ ءِ واستہ کمیشن ءِ قیام ءِ متفرق درخواست زوت سماعت ءِ واستہ منظور کنان ءَ دیمی ہفتگ ءَ اشکنگ ءِ کڈنی داتگ۔ درخواست گزار ءِ نیمگ ءَ چہ وکیل بیرسٹر جہانگیر خان جدون ءَ موقف اختیار کتگ کہ جرنلسٹ پروٹیکشن ایکٹ احوالکار ءَ جامع تحفظ داں۔ جرنلسٹ پروٹیکشن ایکٹ احوالکار ءَ بید مداخلت فرائض ءِ انجام دہی یقینی جوڑ کاں۔ الیکشن کمیشن ءَ P T I intra party election case ءِ حکم نامہ شنگ کتگ۔ حکم نامہ ءِ ردا P T I intra party election case ءِ جواب داں 23 اپریل سال 2024 ءَ نوٹس شنگ کنگ بیتگ، جبکہ P T I intra party election case اولی بار گوستگیں سال 30 اپریل ءَ سماعت ءِ واستہ مقرر بیتگ۔ ملک ءَ تیل ءُ گیس ءِ پیداوار ءَ ہفتہ وار بنا کمی بوتگ۔ پی پی I S ءُ عارف حبیب ریسرچ ءِ ردا 8 اپریل ءَ ہلاس بیوکیں ہفتگ ءَ ملک ءَ خام تیل ءِ اوسط یومیہ پیداوار 56,538 بیرل ریکارڈ بوتگ، ہما کہ پیوستہ ہفتگ ءِ مقابلہ ءَ 2.9 درسد کمیں۔ ہفتہ ءَ ملک ءَ گیس ءِ اوسط یومیہ پیداوار 2571 M M C F D record بوتگ، ہما کہ گوستگیں ہفتگ ءِ مقابلہ ءَ 3.9 درسد کمیں۔ کراچی ءَ آرت ءِ نہاداں 10 ءَ بگر 17 کلدار یک سیر ءَ کمی بوتگ، جبکہ اے درگت ءَ جارانک شنگ کنگ بیتگ۔ جارانک ءِ ردا سیلا 2.5 نمبر آرت ءِ نہاد 17 کلدار ءِ کمی ءَ پد نوں نوکیں نہاد 66 کلدار یک سیری۔ نوٹیفکیشن ءِ ردا ریٹیل ءَ 2.5 نمبر آرت ءِ نہاد 17 کلدار ءِ کمی ءَ پد 70 کلدار یک سیر ءِ نہاد مقرر بوتگ۔